ሰላም كوراتن كورانن يوتيوب channel تخاتاتلتي كمنياهم أورلهم سلام كتلو وعلتم من التسفاية بمغطال بقدماي أبصرح هو فيديو صبق يتاريخيو احنا لا اكتيف نوتو تمليس له يوتيوبرينا يوتيوبينا بتعمي يلا مسكن كريت هاي اللي خلوكم يلدالي يغني يلي لما نيا كوك قدمون اسخاتكم بيت سبي احفركم ني اي تفولتنا كرت هاولي كلكم يلدلي نهيلم عند فيديونا خعني بخالي فيديو أي مزيكم نخو فليل ولايو بزح حتتات اللنديك أصلا الخوك سرحية جن تنايلم عنتي جنا حسابي كيت أفنها لك سرحية دليل أقدمه جن أو تيك توك رئة لسرح خوات بطق أو عنيار أي أمو بخرية بعلي سرحية كرجازية كورشون جازية سريحية لقالي يسرح الله كاميري خنا كومنت قمت قال لي خن احنا قالت نخلينا خلي يلدلي الخوان نجر تمكرنا يو الخوان نجر اي نخليتنا تفتينا يو نخلينا مالت سي او سويتي كواز بحال ولد راس سيت كنت يا قالي ولنا احنا خعنيت نياتاتينا بزح نجر نخلينا بزح نجر نمكرنا موكرنا ون اين حفرك ولي يلدلي أنا نايزك أو إلى كومنت أمت عليهن كقصلة دوس كم ناول كنا دقاقم كزيا هذا المجمع رجيزيا فتينا زيا سرحين يخون نقولك قنجنا قري تعيش مخينات لانيا كم إلنا ون نبز عبيب نب بيزنس نون كن كيران خلينا بقير خا شرب خسرح خاليو بقير خا غولف نور خسرح خاليو بقير خا قرد تسرح خا بقير خا قمت أسرح خا بزح نجرنا يقول عجام خي ترفه وقرد خي ترفه تسرح تخلي خنا اسكي أنا لا كقصلة دس كمي أزياء حنتي كومنت صحف اللي أخم درأخم ما كلهم كو قصيلة لما أنتي حنت حفتنها أبزي اللول كم طلخم ينا مجمرة سمعنا يني بسنا سمعوا وامو كاسي أو عد خاخيد كا بيزنس مخفات دي اتي زبالت أسي ويس جزا خا صريحة عد خامت هاي موني يتزبالت أسكم ملوس اللي الشي كم تلسمعهم موزة حفتنا تأيات ولا مسيلكم عدنا خنا أتتخوينا وين كعني بزحت حوات أيان لحتى نزحتو زي جزا دي قدمس وي منا قدي خاقل أيام أنا بزح حدش تتخوينكم زي تكاتاتولني تنيركم بي كل جزي زكاتاتولني هم جمرات حيزوم أبسعدين هاللخو أتحيزو سكاح الزكاتاتولني سو ناتي رأيتونا ناتي حساب يفولت أيو كوين جن لا نوركا خطكر كالخانا سئلكا بقمت مسيلكا تزارب لأنه ينسلا زخانا مچم مسيلوني وين كعنخ مسلني خاليو كوني خاليو للزاربي كوينو للرؤيو للزاربي مانيو تخكلني خامل خونه لا اخذكم المجمعات يخبركم الى الحسب انا كل جزء تعزل نيره مناقد ياخم دحر حسكم كينكم حد سبب من قصقص يدحر حيزو خينو سريحو غزا خراك خفلي خاليو سريحو قالو خشمتي خاليو سريحو دقق عبي خاليو دقق خمري خاليو وانو ግን መንቀሳቀስ መጀመሪያ መንቀሳቀስ ከልየካኞ ካብኡ ንእሽተን ነገር ጀሚርካ ንላዕሊ ክትበፅሕ ትኽእል ኢኻ ዝብል ኣመለኻኽታ ከምለለኒ ኩልኩም ትፈልጡ ኢኹም ኮይኑ ግና በዚ ኣጋጣሚ እዚ ይቅርታ ክብል ልደሊ ሓሳብ ይቀይር ኣለኹ ንምንታይ ትልኩም ኣብ ቋምለ ይብለይ ኮይነ ወይ ምናምን ግዛዕ ኣይኮነ ብቻ ግን መፅኦም ዝረኽብዎ ብፍላይ ምስ ናይና ማሕበረሰብ ክትነብር ከለኻ أو جزا خراي كوينكا أنتن كتل كلها إخا تفولتو تحقي كافتن كامن إشتن سراح جميرا لعل خاص حي خلايين سريحة كل وقت خليه إلى لأمنا دك أنستيو أنا بعليك أدومي تنيرة حزون على الخو تحسابي سو سريحة الحمد لله من إشتين نجر همز جمر منامن توفيني ويخاوج نجال ملايكونا بتشاجر تاي قدم تلكم نمجمرة جزا منوريخ ولا بقرقرة تخون ولا بجديقة تخون ولا بهدمو تخون ولا تلي كون ببليكوت ولا بأمني أخول لبي لخايخون قاليخون نايو على خام مجمريا معرفة اللي كان ولا لا حنت خلاص تخون يلو خانة همزي زمناوي بيلا جزا وين كاني منامن قالوا فوق زع خوني ولا قرقرة تخون لمن تأخم أنتوا تجديد كتيركمني أبغى زخرة كينكا عسرت أنا زلوا عسرت طعيات مكاريتي يقاط مخامبر دقها مجاوت دليوم كعشة جزي خالهم كم دلايم كساوت دلو زي خلو
ሳይክል ገዝእ ኢሎም ካብ ዘምፃ ከምፂኻ ሳይክል ገዚእኻ ልደቅኻ ብደንቢ ሕምድላዮም ክንቀሳቀስሉ ክጫወትሉ ሳይክሎም ክዝውርሉ ዘይኽእሉ ብቻ 10 ዋላ ጥዑይ ኮይኑ ብልኾነ ነገር ኢብን መጎጎ ንባዕሉስ ኣሕና ሰብ ገዛ ስለዝኾነ ኣንሕና ከይበላዕና መጎጎ ከይትብልዓ ኣንሕና ከይገገርና መጎጎ ከይትጋግራ እዙይ ኣባየ ስለ ዝበፅሐ ይኮንኩን ሓፈሻዊ ኣብ ገዛ ክራይ ዝቕመጥ ሰብ ይፈልጦ እዩ ኢለ ልሓስብ ዋላ እቶም ገዛ ክራይ እንድሕር ዘየለዉ ኮይኖም ኣብኡ እቶም ዘካሪኻ ሰዋና ገዛ ዋላ ንሳኻ ዘየለዉ ኮይኖም ሲ ምስቶም ተኻረይቲ ንባዕሉ ስኒት የብልኻይ ስለዚ ልዕሊ ማንም ትሕቲ ማንም ክኾንሎ መጀመርያ መፅለሊ ኻይለ ኢለ ሓስብ ኣነ ገዛ እንድሕር ሃልዩ ኮይኑ ለለ ብስሩ ክነግረኩም ብጣዕሚ ካብ ናማነየ ልድብር ነገር ሲ እንታይ ድንዮ መሲልኩም ወርሕስ ሶሙን እያ በቃ ኣብ ገዛ ክራይ ትኮንካ የሎ ተወርሕስ ሶሙን እያ በቃ መዓዝ ሃም ትመልእ መዓዝ ሃም ለኣክል ትማል ከፊልካ ነርካስ እንደገና ሓዚ በቃ ምንት ክቐለል ኢልካ ና 3 ወርሒ ወይ 6 ወርሒ ከፊልካ ኳስ ኣብኣ ከለኻ እያ ተርክበካ ገና ተን ናይ ገዛ ክራይ ለጥፋእካየን ሰሪሕካ ከይረኸብካየን ሰሪሕካ ዝኾነ ክትረኽቦስ ልታ ድሕሪ 6 ወርሒ ወይ ከዓ ድሕሪ 3 ወርሒ ትኸፍላ ገዛ ክራይ ልኾን ቅርሺ ኳስ ከይሓስካስ ኣብኣ ንሃሊት እያ ተርክበካ ምክንያቱ ትግራይ ብዙሕ ሰዓት ሰሪሕካ ትልወጠላ ኣይትኽእልን ዝሰርሕ መንእሰይ ብስነ ስርዓት ሰሪሑ ልኸይልወጥ ረእይዎ በቲ ናይ ፖለቲካ ጉዳይኞ ምናምን እዮ ዓንቀፍቀፍ እዮም ዘብልዎ ኣለዉ ስለዚ ኣብ ገዛ ኣብ ናይ ባዕልኻ ገዛ እንተኮይኑ ግን ቢያንስ ንከብድኻ ብቻ ኢኻ ትጭነቕ ንደቅኻ ንኽዳን ኢኻ ትጭነቕ ሓንቲ ዓመት ተለቂሕካ መሬት ናይ ገባር ተኻሪኻ ኳስ እሱ ብዘእትየልካ እቶት መቸም ናይ ሓረስታይ ኣኽሲሮ ኣየኽስረካይ ናይ መሬት ጉዳይ ኣኽሲሮ ኣየኽስረካይ እሱ ኣነ ብናተይ ግምት የለ ኩለኹ ኣነ ካብ ሚርጉ ናይ ሓደ ገባር መሬት ብዕራይ ዘይብሉ ወይ ከዓኒ ሎሚ ዓመት ክዘርኦ ዓቕሚ ዘይብሉ ውላዱ ሓሚምዎም ሓከሚ ገለ ይደሊ ቅርሺ እሞ ከካርዮ ይደሊ ከይፈትዮ ዝመሬቱ ድሕሪ እንታይ ትገብር ከይፈትኻ ስኻለ ትካረዮ ድሓር ቅርሽኻ ክምልሰልካ ከሎ ተን ለለዋ ቅርሺ ተን ለለዋ እኽሊ ለእትኻየን ሎሚ ዓመት ብኣተን ጌርካ ደቅኻ ተቐሉ ካብ ምላልካስ ትቕፅል ትኽእል ኢኻ ኢለ ይሓስብ ንክትካረ እውን ቅርሺ የድልየካ እንድዩ ግን ዋላ ተለቂሕካ እውን ኣየኽስረካይ የድብልኻ ኣነ እዚ ናይ መሬት ጉዳይ ናይ ገባር ናይ ዓድናሲ ኣየኽስረካይ ስለዚ እዚ ስለ ዝኾነ መጀመርያ ኣነ ገዛ እየ ልብለኩ ናማነየ ኣነ ኣብ ስራሕ ስለ ዝነበርኩ ናፍቲ ይፀፍዓ ስለ ዝነበርኩ ስለ ገዛ ክራይ ምንፅርፃር ወይ ስለ ገዛ ክራይ መቐረቱ ምናምን ወይ ናይ ባዕልኻ ገዛስ ምን ያህል ፅቡቕ ምዃኑስ ኣይፈልጦይ ነይረና ሕዚ እየ ተረዲእኒ ጠኒሰ ኮፍ ስለ ዝበልኩ ሓራስ ኮይኑ እውን ህዚ ወርሒ ገለ ገይረ ኣለኹ ምናምን ካብኡ እቶም ቆልዑ እውን ትምህርቲ ዓፅዮም ኣብ ገዛ ኮፍ ኢሎም ክውዕሉ ከለዉ ምን ያህል ከም ንችገር ኣለና ወይ ከዓኒ ምን ያህል ገዛ ክራይ ምዃኑ ዘይተርፍ ምዃኑስ ሕዚ ኮፍ ምስ በልኩ እየ ዝተማቒረ እየ ኩለኩም ደለየ እየ ስለዚ ዝኾነ ሰብ ተዋጊዕካ ኳስ ኡፍ ግደፍና በቃ ስለ ገዛ ክራይ እዚ ኢለ ናይ ህዚ ወርሒ ከፊልካስ ከፊል ኡፍ በቃ ተመስገን ናዚ ህዚ ወርሒ ከፊለኝ ኢኹ ናይ መፃሊ ዘይሃር ይፈልጥ ኣይትብሊ ናህዚ ከፊላ ብዙ ወርሒ ከታ እየ ሰሪሐ እየ ለምፆ ካበይ እየ ልግንዮ ካበይ እየ ልኸፍሎ በቃ 24 ሰዓት ስለ ገዛ ክራይ ኢኻ ትጭነቕ ምክንያቱ ውፃእ ክብሉካ እዮም ፀገም እዩኒኦ ስራሕ የለይ ምንቅስቃስ የለይ ኢሉቱ በዓል ገዛ ለካሪካ እውን ኣይሓስብ እዩ ይፈልጦ ኣለይ እኮ እቲ ኩነታት ሃመኝኦ ኣብ ትግራይ እቲ ዓይነት ቁልውላውኝኦ ምናምን ይርድአካ እዩ እኮ ይርድኦ እዩ እኮ ምክንያቱ እኛያ ባዕሉ ግን በቃ ንዓኻ ከምዙ ተኻራይ ስለ ዝኾንካስ ከምዚ ኣብ ዝተፈለየ ዓለም ትነብር ለኻ ኣብ ትግራይ ዘይኮነስ ኣብ ዝተፈለየ ዓለም ከም ትነብር ለኻ ገይሩ ኢሉ ሓሰብካኖ ከምኡ ስለ ዝኾነ ኣነ ቅድሚ ኩሉ በቃ ገዛኻ ሓንቲ ዋላ ትኹን ዋላ ዳመጎጎ ትመስል ትኹን ዋላ ዳመቑሎ ዝናዓድና ለሎ ገጠር ልዕበየና ዳመቑሎ ትመስል ንእሽተይ ዋላ ትኹን ዋላ ቑሒትካ ስኢልካ እከብ ኢልካ ሓደ ክትቕምጦስ ንዓልካ ገዛ ክህልየካ ኣለዎ እየ ልብል ኣቐዲምካ በቃ ተተሳኺዒልካ ተኾይኑልካ እዩ ልብል ኣለኹ ተኾይኑልካስ በቃ ገዛ ክራይካ ንዓልካ ተዝህልወካ ኢለ ሞነርያኻ ተዝህልወካ ኣብ ገዛ ክራይ ተዘይትነብር ኢለ ልሓስብ ሓሳብ ልብኩም የስምረልኩም ትምነይዎ ይሃብኩም ኩለኩም እየ ልደሊ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ካልእ መዓልቲ ብካልእ ቪድዮ እስካብ ዝመፀኩም ባይ